تڪرار، هي تڪرار. بهاول خان، نه ئي مان ڪمزور آهيان، نه ئي خوفزده. تون منهنجي برادري جو آهين، ان ڪري سهڻي صلاح ٿو ڏيانء. هي ماڻهن جو ميڙ ختم ڪر. مون کي منهنجي اوطاق تي اها ٺٺري پسند ناهي. هي ماڻهن جو ميڙ ختم ڪر. پوء پاڻ ۾ ويهي ڳالهايون ٿا. چور منهنجي اوطاق ۾ ته ڇا، پر جيڪڏهن منهنجي ڳوٺ ۾ به نڪتو ته مان توکي ڏهوڻ ڀري ڏيندس. نواب خان، اهو سڀ ڪجهه ڪيان ها، پر هاڻي تنهنجي زبان مٿان هن بهاول کي يقين نٿو اچي. جڏهن تون پنهنجي مٿان بيهندڙ شاهد کي گم ڪري سگهين ٿو ته پوء توکي چورن کي لڪائڻ ۾. ڪيترو وقت لڳندو؟ ٻڌاء نواب خان مون کي. نواب خان، اسان هي ملاکڙو تڏهن ختم ڪنداسين جڏهن توهان اسان کي چور واپس ڪري ڏيندؤ. جيڪڏهن چور هتي ناهن ته ڦيرو سڌو ڇو ٿا ڪري ڏيو، جيڪو سڌو اچي تنهنجي در تي هڻان، جنهن جو شاهد پورو راڄ آهي. ها ها هتي ئي آيو آهي، جهيڙو ته جهيڙو ئي سهي. اسين واپس ڪونه وينداسين، اسان کي چور کپن، جهيڙو آ ته جهيڙو سهي. نواب خان مون کي خبر آ تنهنجي پويان ست راڄي آهي، پر ٺوهه اسان به ڪونه آهيون، ڪجهه ڳوٺ جا ڀائر اسان سان به گڏ آهن، ان جي ڪري چوانء ٿو ته رت وهائڻ جي ڪوشش نه ڪر. جيسيتائين چور نه ملندا، تيسيتائين هتان اسان ڪونه وينداسين. صاحب، ٻيو همراهه اهو آهي. خان صاحب، سڌو مون مٿان الزام هٿ نه آيو ته هاڻي وري چورن وارا ٽيڪڙ شروع ڪيا اٿئي. مون سان اڃا ته مون کي ٻيا به گهڻائي ڪم ڪرڻا آهن. ان جي ڪري في الحال مون وٽ توسان بحث ڪرڻ جي لاء وقت ڪونهي ڪو. باقي لاڪب جا در تنهنجي لاء مان کولي آيو آهيان. اتي جيترا ڏينهن. مون سان جيڪي ڳالهيون ڪرڻيون اٿئي نه، ڀلي ڪجانء. ٻن ڏينهن کان وڌيڪ ڪڏهن موسيٰ کي لاڪ اپ ۾ ويهاريو به اٿئي يا ته مون کي چالان ڪري سينٽر جيل موڪلڻو پوندئي يا ته مون مان هٿ ڪڍي پنهنجي جان ڇڏائڻي پوندئي. پهريان هلي لاڪ اپ ۾ ويهه، اتي هلي پنهنجي نصيب جي تسبيح کي سورجانء ته ڪڏهن ٿي آزادي ملئي. ها موسيٰ، هن دفعي قصو ڪجهه مختلف آهي. اها خبر توکي ٿاڻي تي پهچڻ کان پوء پوندي. هاڻي هلڻ جي تڪليف ڪندين يا اها تڪليف به منهنجي عملي کي ڏيندين؟ ها سائين، قصا مختلف ٿي چڪا آهن. انهيء جي ڪري موسيٰ کي توسان هلڻو ئي پوندو. اڪبر، هينئر جيڪي ڌمالون نواب خان جي ڳوٺ ۾ لڳنديون هونديون نه، سي مڙئي ڏسڻ وٽان هوندئي. شام تائين سموري خبر پئجي ويندي ته ڪهڙو ڪهڙو گند ٿو ٿئي. اڪبر، گند ته هاڻي واقعي وڏو ٿيندو. توهان چئو ٿا ته رقم پوري 5 لک هئي. ڇا ٿا سمجهو؟ جنهن ڀاڳي جا 5 لک گم ٿيا هجن، ان جي مت ته کسبي نه. هينئر تائين ڇتو ٿي پيو هوندو. ڀاڳيو ته گند ڪندو بابا سائين، پر مون کي هڪ ڳالهه سمجهه ۾ اڃا تائين نٿي اچي. اندر جون ڳالهيون دل جو بار وڌائينديون آهن. جيڪو پڇڻو اٿئي پڇ. توهان کي ان داء جي خبر ڪيئن پئي؟ اهو سوچي مان حيران ٿي ويندو آهيان. صرف اهو داء نه، ان کان پهريان به توهان الائي ڪيترا داء ٻڌايا آهن ۽ جتي جتي ويا آهيون خالي ناهيون موٽيا. اها ڄاڻ توهان کي ڪٿان پئي؟ اڪبر، چورن جي نانڙي مون کي ائين ئي ناهي سڏيو ويندو. ان مان ڪجهه سبق اسان کي به ڏيو. مون ڪجهه ماڻهن جون ڊيوٽيون لڳائي ڇڏيون هيون ۽ انهن مان ڪن ماڻهن جون نظرون واپارين تي آهن ۽ ڪي ماڻهو وري هفتيوار مالپڙي تي ويندا آهن. جيڪي پنهنجي پنهنجي تر جي ماڻهن تي نظرون رکندا آهن. اهي ماڻهو پنهنجا ڍور کپائي پئسا وٺي جڏهن کيسي ۾ رکن ٿا ته منهنجا ماڻهو انهن تائين نظر پنهنجي اوسيتائين نٿا هٽائن، جيسيتائين هو شهر کان نڪري پنهنجي ڳوٺ تائين نٿا پهچن. انهي ڳالهه سان اها پڪ ٿي ويندي آهي ته رستي ۾ انهي ماڻهو نه پئسا ڪنهن کي ڏنا نه ئي بئنڪ ۾ رکيا. ان ڳالهه سان پڪ ٿي ويندي آهي ته اهي پئسا ان مهل تائين ان ماڻهو جي گهر ۾ ئي موجود هوندا، جيسيتائين هو ان پئسن سان ڪو ٻيو سودو نه ٿو ڪري. وڏو ڪم آهي بابا سائين. ڪم ته واقعي وڏو آهي، پر جيڪڏهن ٿورو عقل کان ڪم وٺندي ته هر ڪم سهنجو ٿي پوندو. توهان پنهنجي ضد تي قائم آهيو بهال خان، پر توهان منهنجي صبر جو ناجائز فائدو ٿا وٺو. پهريان تو پنهنجي پٽ شهمير جي اغوا جو الزام مون تي لڳايو ۽ ان جا تو وٽ ڪي ثبوت ڪونه هيا. هاڻي پنهنجو پاڻ کي ڪوڙو ٿيڻ کان بچائڻ جي لاء هي نئون ڊرامو رچايو اٿو. نواب خان، ڊرامڙا ته تون ٿو رچائين. مون کي اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته آخر توهان ڪنهن جي چوڻ ۾ اچي ڪري مون کي بدنام ڪرڻ جي ڪوشش ۾ آهيو. نواب خان، توهان اسان سان ذاتي دشمني تي لڳي آيا آهيو، پر اسان نه، اسان ته پنهنجي حق لاء وڙهيون پيا. جيڪي توهان اسان جي مٿان ناانصافيون ڪيون آهن، اهو ان جو رد عمل آهي. ڪڏهن پوليس جو زور اسان مٿان لڳايو ٿا ته ڪڏهن مون کي اغوا ٿا ڪرايو. هاڻي وري اسان جي گهر ۾ کاٽ هڻي ۽ اسان جي چوري ڪرائي اٿو. هاڻي ٻڌايو ته دشمن ڪير آهي، اسان يا توهان؟ تو جيڪي به منهنجي مٿان الزام هنيا آهن، انهن جو هڪڙو به ثبوت واضح ڪر، واضح ثابتيون پيش ڪر. جيڪڏهن مان ڏوهي ٿيان ته توهان مٿان ٿيل هر هڪ ناانصافيء جو ڏوهه ڏنڊ ڀريندس. ان جا ثبوت سامهون آڻيو، باقي اجائي واهه ويلا ڪرڻ سان توهان کي ڪجهه به ڪونه ملندو. نواب خان، ثبوتن کي لڪائڻ سان تون سچ کي ڪڏهن به لڪائي نٿو سگهين. تنهنجون اسان گهڻيون ناانصافيون برداشت ڪيون، پر هاڻي تنهنجي ڪا به ناانصافي برداشت نه ڪنداسين. مان مڃان ٿو تون طاقت ۾ اسان کان گهڻو آهين، پر ڪمزور اسان به ڪونه آهيون. هي جيڪا نواب خان جي ڳوٺ ۾ باهه ٻري پئي آهي نه، ان ۾ ڪٿي نه ڪٿي تنهنجو هٿ ضرور آهي. ادا، اها خبر ته مون به ٻڌي آهي. چوري بهاول جي ٿي آ. پيرو وڃي نواب خان جي اوطاق تي لڳو آ. ڇڪ ڇڪان انهن جي وچ ۾ پئي ٿي هلي. ادا، مون کي صرف اهو ٻڌاء، ان ٻنهي جي وچ ۾ مون جا هٿ تو وڃي ڪٿان ظاهر ڪيا؟ پٽ، اڄ تائين جيڪا لالا ڳالهه ڪئي آ نه، سي سڀ الزام تو تي ثابت ٿيا آهن. بابا، ڀلا کڻان تنهنجي سر جو قسم. ابا، هي ڏس مان هٿ ٿو ٻڌائين، ٻيلي منهنجي سر جي پويان نه پئه، کڻ ماڻهي جو قسم. نه بابا نه، امان مٺڙي آهي، جيجل جو قسم مان ڪڏهن به ڪونه کڻندس. وزير مان مذاق جي مونڊ ۾ ناهيان، مون جيڪا خبر ٻڌي آ نه، بهاول ۽ نواب خان جي وچ ۾ وڏي ڇڪ تاڻ لڳي پئي آ، خدا نه ڪري انهن ڌرين جي وچ ۾ جهيڙو ٿو ٿئي ۽ خون ٿين ٿا، پوء ظاهر آ سڀ ڪو ثبوتن جي طرف ڀڄندو، اڳتي هلي خبر پوندي ته انهي چوريء ۾ تنهنجا هٿ آهن، پوء ٻڌاء اهي خون ڪنهن جي کاتي ۾ لکيا ويندا، ٻڌاء. لالا الله پناهه ڏيندو پٽ، پر جهيڙن جون ڳالهيون پنهنجي گهر ۾ ٿا ڪيو، ڀتين کي به ڪن هوندا آهن ٻچا. لالا ڀلي وزير ڏوهي نه به هجي، پر توهان جي ڀائرن جي اها ڇڪ ڇڪ آهي نه، اها وڃي ستين ڳوٺ ۾ خبر پوندي، وري مسئلو اسان جي ڳچي ۾ هوندو پٽ. امان اها ئي ڳالهه ته مان ادا وزير کي سمجهايان ٿو ته هاڻ اهو وقت ناهي رهيو. ادا انهي ڳالهه کي مان سمجهان ٿو ۽ انشاء الله نه ئي وري ڪا اهڙي ڳالهه ٿيندي به. تون يقين رک. ٺيڪ آ منهنجا ڀاء، ڪيو مون تو تي اعتبار. الله ڪندو تنهنجا هٿ ئي صاف هوندا. هاڻي هاڻي هٿ ڌوتا آهن نه، هي ڏس بلڪل صاف آهن منهنجا هٿ. بس هاڻي بس، ڀاء کي اهي چونگيون نه ڏي، رکئي نه ٻه ٽي چنبا. خان صاحب توهان هتان جو حال ته ڏسو ٿا پيا، هاڻ توهان ڏيو حال احوال ته ڪيئن اچڻ ٿيو آهي؟ نواب خان اها باهه رڳو هتي نه. پر جٿي ڪٿي ٻري پئي آهي. ٽي ڏينهن پهريان هن ڀائو رستم جي گهران به ڌاڙو لڳو آهي. 3 لک روڪ ۽ ڪجهه سونا زيور. پوء ڀلا ڦر جي خبر پئي؟ ها نواب خان، فرياديء هن شخص جي سڃاڻپ ڪئي آهي. اسان هن کان معلوم ڪيو آهي ته هن ٻه نالا ٻيا به ڏنا آهن. مون سمجهيو متان فريادي غلط بياني ڪري، ان جي ڪري مون هن کي پاڻ سان گڏ آندو آهي، متان ڪو مسڪين آڙاهه ۾ نه پئجي وڃي. ۽ انهن ٻن مان ته هڪ موسيٰ جي سڃاڻپ به ٿي آهي. موسيٰ جو ته ڪم ئي اهو آهي. پوء ڀائو بيشڪ ڪونه ڀليو هوندو. پر صاحب ٽيون چور ڪهڙو آ؟ ٽيون به هتي موجود آهي. فرياديء شهمير ڏانهن اشارو ڪيو آ. نه نه خان صاحب، فريادي توهان وارو ڀليو آ. شهمير ۽ بهاول سان منهنجا لک اختلاف هجن، پر بابا مان گواهي ٿو ڏيان ته هي مالوند ۽ مڇي ماني وارا آهن. اهي عزتدار ماڻهو اهڙو ڪڌو ڪم ڪٿي ٿا ڪري سگهن. پڪ سان توهان وارو فريادي ڀليو آ. معاف ڪجو سرڪار، مان ڀليو ناهيان. نواب خان، فريادي کان ڀل چڪ ٿي سگهي ٿي، ڇو جو رات جو وڳڙو هو، ٿي سگهي ٿو ته چهرن جي سڃاڻپ ٿي نه سگهي هجي، پر هن سان ته گڏ هيا نه. تون ٻڌاء، توهان سان ڪير هو ٻيو گڏ؟ ٽيون اهو آ يا فريادي ڀليو آ؟ اهو ئي آ صاحب. ڪوڙو آهي، ڪوڙ ٿو هڻي هي. نواب خان معذرت سان مون کي قانوني ڪارروائي ڪرڻي پوندي. گرفتار ڪيوس. بابا هي. پٽ مان سڀ ڪجهه سمجهان ٿو ته اها راند ڪٿان شروع ٿي آهي، ان کي ڪٿي ختم ڪرڻو پوندو، اها مون کي سڀ خبر آهي. في الحال اسان قانون کي هٿ ۾ ڪونه کڻنداسين. تون گهٻراء نه، تون پوليس سان گڏ وڃ، مان بلو پاڻهي ڪيان ٿو. ويو ويو ڇورو کنڀجي ويو شاهرو ڇورو کنڀجي ويو. کنڀجي ويو پر ڪنهن جي هٿئون؟ هن وقت تائين ته وڏي گهر وڃي پهتو هوندو. وري ڇا ڪيائين جو ڇوري کي پوليس ٻڌي وئي؟ ٻاهر ايڏو گوڙ لڳو پيو ڇوري کي گهر ۾ ويهڻ نه پيو اچي. پوء ظاهر آ پوليس جي رخ ته چڙهندو نه. اهو به ڀلو ٿيو سٺو ٿيو انهي ۾ به ڪا ڀلائي هوندي. امان، ادا کي پوليس ٻڌي وئي. تون ٿي چوين ته ان ۾ ڀلائي آ. ادا جي سڄڻ ئي دشمن. او امڙي، مان تنهنجي ڀاء جي سڄڻ آهيان، ماء آهيان، تڏهن ٿي شڪر ڪيان پئي. جي اهو ڇورو ٻاهر هجي ها نه، اسان سڀني کي آزار ۾ وجهي ها. آزار ۾ ته هو پاڻ پيو، توکي وري ڪيئن آزار ۾ وڌائين؟ اي هي، مون کي خوف هو ته ٻن ڏينهن کان پوء شادي آ رئيس جي ڇوريء نينا سان. وٺي ڇوڪريء کان روانو ٿئي ها ته پوء اسان جو حشر ڇا ٿئي ها؟ اهو نواب اچي هتي رئيس اسان جي نڙيء تي ڇريون وهائي ها پنهنجي هٿن سان اسان جا به خون لڙهي وڃن ها تڏهن ٿي شڪر ڪيان پئي ته اهو خطرو ٽري ويو. خير سان انهي نواب جي شادي ٿي. پوء وڃي هٿ جوڙ ڪنديسانس پاڻ ۽ ڇوڪري کي ڇڏائي ڏيندو. مان به چوان ٻن ڏينهن کان وٺي هن رن جو ساهه ئي سڪو پيو آ. اصل ۾ هن جي دل مٿان اها ئي خوف واري ڍٻڪي پئي وڄي ته متان موسيٰ ڇوري کي ڀڄائي وڃي. بابا ادا ٻار ناهي جو اسان سڀن کي مصيبت ۾ وجهي ها. اهو قدم کڻي يا نه کڻي ها پر هاڻي خوف ٽري ويو. باقي رهيو جيل سو اهو ڇوري جو پنهنجو گهر آ. ها ان جي ارتي ڦرتي اها ايڏهين هوندي ئي هوندي. رن مون واري نڀاڳي الائي ڪاڏي وئي. وڃي ها ٻاهر ڏسي اچي ها ته اهو ملاکڙو ختم ٿيو الائي نه. ڀلي اهو مون خوف ۾ اتي ئي پيو سڙي. بچل، ڏي خبر، ملاکڙو ختم ٿيو يا نه؟ مئا ماٺ ڪري سمهي رهو، اسان واري گهٽيء ۾ پوليس پئي گهمي. گهر گهر ۾ خوف ڇانئجي ويو آ، چون ٿا وڏا خون ٿيندا، وڏا خون. خون ٿيندا؟ ٻڌ، ريس جو ڪو به ماڻهو اچي نه، چئجانس ليمي کي بخار آ ۽ سيء به ڏاڍو اٿس. چار چڪر ماڻهو آيا ني، مان انهن کي اهو ئي چيو آ ته هن کي ڏاڍو بخار آ. بچل سٺو ڪئي جو ائين چيئي نه، تمام اڄ وڻي ٿي. ڪمبل وجهه، ڪمبل وجهه، سمهه پئه. اسان لاء نڀاڳو شينهن آ، باقي ٻاهر ٿورو گوڙ ٿو ٻڌي ته ڪوئي وانگر اچي گهر ۾ ٿو لڪي. مان به اڄ هن کي اس تي سمهاري اهڙو ته بڇڙو ڪنديمانس جو اڳيون پويون ڪسرون ڪڍنديمانس. هڪ دفعو نه پر پنج دفعا تنهنجي ڀاء کي چيو اٿم، پر چئي ٿو ڪو مناسب وقت ڏسي ويندس. تون ئي ٻڌاء ته اڃا مان ڇا ڪيان؟ منهنجي لاء نه مناسب وقت آيو آ نه ايندو. تون ۽ ادا ڪوشش ڪندو ته ٿيندو نه. تون ته هر وقت مون تي ئي ڏوهه ڏيندي آهين، مون کي ئي پنهنجو دشمن سمجهندي آهين. ائين ناهي امان، تون پڦي کي غلط پئي سمجهين. نه امان، تون ۽ تنهنجي پڦي بلڪل صحيح آهيو، غلط ته مان آهيان. هاڻي هتي بيهندس نه ته ڀاڄائي ڪندي ابتا سبتا سوال، ان جي ڪري مان هتان وڃان ته صحيح آ. امان، ناراض ڪري ڇڏي نه پڦي کي. تنهنجي پڦيء جي ڪاوڙ اها چپن تي ئي بيٺي هوندي آ. تون ئي ٻڌاء ته مان ڇا ڪيان؟ تون هن کي دلاسو ته ڏئي سگهين پئي نه ته هڪ ٻه ڏينهن ۾ وڃي هن جي رشتي جي ڳالهه ڪنداسين. جيڪڏهن مان ائين چوانس ها ۽ تنهنجو پيء ٻن ڏينهن ۾ به نه هلي ها، پوء وري تنهنجي پڦي چوي ها ته ادا وڃڻ لاء تيار هو، ان کي ڀاڄائي روڪي ڇڏيو. مون کي اها خبر نٿي پئي تون ۽ پڦي ڪهڙي ڳالهه تي چپ آهيو؟ امان، تون مون تي يقين ڪر، تنهنجي پڦي سان منهنجي ڪا به ناراضگي ڪانهي. ٿورين ٿورين ڳالهين تي هو مون سان چڙي ٿي پوي. امان، هاڻي ڪيئن به ڪر، ڪجهه به ڪر، ٻن ڏينهن جي اندر بابا کي وٺي پڦي جي رشتي جي وڃي ڳالهه ڪر. خدا ڪندو هو راضي ٿي ويندا. ٺيڪ آهي امان، مان پنهنجي طرف کان پوري ڪوشش ڪندس. ادي وڏو گوڙ هيو. مالڪ سڻائي ڪئي جو مسئلو ٽري ويو. ادا توهان جي لاء ته مسئلو ٽري ويو پر منهنجي لاء وڏو مسئلو ٿي ويو. ڪونه وڌندو ادي، تو لاء به مسئلو ڪونه وڌندو. ادا نواب چئي پيو ته موسيٰ کي پوليس ٻڌي وئي آ، جيڪڏهن هو آزاد هجي ها، ٻه آنا منهنجي دل کي تسلي هجي ها ته موسيٰ ان ڇوريء کي ڀڄائي ويندو، پر ائين ڪونه ٿيو. ادي اها شادي هاڻي هر حال ۾ ٿيڻي آهي. تون اهو نه سوچ ته دادا شادي نه ڪندو. هاڻي اهو سوچ ته ان ڇوڪريء جي اچڻ کان پوء توکي ڇا ڪرڻو پوندو. ادا، هن ڇوڪريء جي اچڻ کان پوء تون ۽ مان ڪجهه نه ڪري سگهنداسين. هوء ڇوڪري نواب خان جي دل تي راڄ ڪندي. پوء جيئن هوء چاهيندي، توکي مون کي ائين ڪرڻو پوندو. ادي، تنهنجي چوڻ جو مقصد اهو آهي ته تون ۽ مان هن جا نوڪر ٿي رهنداسين. ادا، جيڪڏهن هن جا اسان نوڪر نه به ٿياسين نه، پر هن گهر ۾ تنهنجي منهنجي حيثيت نوڪرن کان ڪا گهٽ ڪونه هوندي. ادي، تو وٽ هر مسئلي جو حل آهي ۽ مون کي يقين آهي ته انهيء جو به حل تون ڪڍي وٺندينء. ادا، هن ڳالهه جو مون وٽ ڪو به حل ڪونهي. مان سڀ ڪجهه سمجهان ٿي. هاڻ هن گهر جي مان نوڪرياڻي ٿيندس. ادي، مان به دادا جي آڏو بيوس آهيان. اها شادي نٿو روڪرائي سگهان. چئو پنهنجي نصيب کي. نڀاڳي، ڪمبل ۾ ساهه پيو ٿو وڃي، ٻسٽ ٿي ويا. ٻاهر ڏسي آ ته اهو ملاکڙو هلي پيو ٿو يا ٽٽي ويو. ڏسان ٿي، ڏسان ٿي. جلدي ڪمبل وجهه مئا منهن تي، بندوقون سڌيون اسان جي گهر ڏي لڳيون پيون آهن. بندوقون؟ ڀلي اهو موئ هتي ڦٿڪي مري، ان موئي مون ته اسان جي جان ڇٽي. آدي باچولا، او آدي باچولا. باچولو ناهي، بچلو آ بچلو. اڙي نڀاڳا، تون اس ۾ پيو آهين، توسان ته خير آهي نه؟ اڙي مون کي ڇڏ، ٻاهر ڏس ته ڪير موئو ڪير بچو. اڃا ملاکڙو ڪيستائين هلندو؟ پوليس آهي جا وئي؟ اهو ملاکڙو صبح ساڻ ئي ختم ٿي ويو. تون اڃا خوف ۾ ستو پيو آهين. ملاکڙو ختم ٿي ويو ۽ هي ڌوتيرن سڄو ڏينهن مون کي هن ڪمبل ۾ ساڙيو آ ۽ منهنجو ساهه پيو وڃي ذري گهٽ. بچلو! او بچلو! نڀاڳو هوش مان نڪري ويو، مان ته پير ٽرايان ته جهيڙو منهنجي ڳچيء ۾ نه پوي. تو ته نڀاڳي مون کي ٻاهر هڻڻ جي لاء ڪيو هو، ڪونه ڇڏيندوسانء. بهاول، پوليس کي وٺي آ، هن کي کاٽ ڏيکار، پوء هن کي بند ڪران ته ڪيس ڪونه ٺهندي. ڪهڙي قانون جي ڳالهه ٿو ڪرين يار، جيڪو وڏيرن جو غلام آهي؟ ڇا اهو صوبيدار وقار مون کي چوري واپس ڪرائي ڏيندو؟ نه ڪو، جيڪو نواب خان جي اشاري تي منهنجي پٽ کي ڌاڙيل ڄاڻائي، جيڪو ٻڌي کڻي ويو آ، منهنجي چوڻ تي نواب خان جي مٿان ڪيس داخل ڪندو؟ پر پوء به ڪيس داخل ڪرائڻ لازمي آ. کاٽ بند ڪرائي وٺان، پوء ڪيس به داخل ڪرائيندس، ڇوڪري جي به جاچ ڪيان ٿو. ان صوبيدار سان به ملندس، جنهن جي ڳچيء ۾ نواب خان جي وفاداري جو طوق پيل آهي. ته منهنجي پٽ شهمير ڪنهن جي چوري ڪئي آهي؟ وزير ان ڏينهن مون تنهنجو ۽ موسيٰ جو وڏو انتظار ڪيو. يار به ان ڏينهن هوٽل تي آيو هو. جيڪڏهن توهان ٻئي اچي وڃو ها نه ته سڃاڻ ٿي وڃي ها. نواب خان ۽ موسيٰ جي وچ ۾ وڏو مسئلو ٿي ويو آ. ان جي ڪري موسيٰ ڪونه پهتو ته مان به ڪونه اچي سگهيم. موسيٰ سان؟ ڇا ٿيو آهي موسيٰ کي؟ موسيٰ جا سڄي زندگي نانگن جي ٻرن ۾ هٿ آهن. پوء ڏنگبو ته سهي نه. هن وقت ڪٿي آهي؟ حبيب اڄ صبح ڳوٺ ۾ اها افواهه پئي هلي ته موسيٰ لاڪ اپ ۾ آهي. وزير جيڪڏهن خبر پڪي آهي ته پوء يار سان هلي ملي چئون، نه ته ڏاڍا مياري ٿينداسين يار جا. ٺيڪ آهي حبيب، مان شام پڪي جاچ ڪري وٺان ته پوء سڀاڻي هلنداسين. يارن جو ڇا سوچيو اٿئي؟ حبيب موسيٰ کان سوا مان اڌورو آهيان. جيسيتائين موسيٰ جيل کان ٻاهر نه ايندو نه ته مان يارن ۾ هٿ ڪونه وجهندس. جيڪا تنهنجي مرضي. حبيب هاڻي تون هيئن ڪر، انهن يارن تي مڪمل نگاهه رکيون اچ. ڏس ته ڪٿي اٿن ٿا ۽ ڪٿي ويهن ٿا. پوء جيئن ئي موسيٰ ٻاهر ايندو ته انهن يارن کي هٿيڪو کڻي ڪنداسين. هاڻي مون سڀني مسئلن کي هڪ جاء تي دٻائي ڇڏيو آ. هاڻي شادي سڪون سان ٿيندي. بابا سائين محفل جو پروگرام ڪندؤ؟ محفل؟ محفل کان سواء شادي سمجهه ته ڪانڌ پو آ. محفل ته ضرور ڪرائبي. سڄڻ دشمن کي سڀني کي گهرائبو. دادا ڪارڊ تيار آهن. هاڻي ٻڌايو ته ڪنهن کي ڪنهن کي ڏيڻا آهن. جيئن مان سمورا ڪارڊ سنگت وٽ پڄائي ڇڏيان. سڄڻن کي ته دعوت ڏيڻي آ پر ان سان گڏ دشمنن کي به دعوت ڏيڻي آ. ان لاء سجاول کي شاديء جي دعوت جو ڪارڊ وڃڻ گهرجي. سجاول خان ان ڳالهه جي قابل ته ناهي جو توهان جي شاديء جو ڪارڊ وڃي انهيء کي ڏيان. سجاول کي مان پنهنجي سيني اندر سانڍڻ نه ٿو چاهيان. پر هن کي پنهنجي شاديء جي خوشيء جو دعوت نامو ڏئي ڪري هن جو اندر ٿو ساڙڻ چاهيان. ان لاء شاديء جو پهريون ڪارڊ سجاول وٽ پهچڻ گهرجي. حاضر دادا، پهچي ويندس. مان چوان ٿي تون هاڻي ڍر نه ڪر. تون ۽ مان سڀاڻي حاڪم زادي جي رشتي جي هلي ڳالهه ٿا ڪيون. جيڪڏهن هنن کي پنهنجو ڪرڻو هوندو ته انڪار ڪونه ڪندا. توکي تڪڙ ڪهڙي ورايو آ؟ صبر نٿي ڪري سگهين ڇا؟ مون ٻڌو آ ته امينا وزير جي لاء رشتو ڳوليندي ٿي وتي. جيڪڏهن هو رشتو ڳولي آئي ۽ ان ڇوڪري جي مٿان پوتي وجهي آيا نه ته هنن کي بهانو ملي ويندو ۽ هو چوندا توهان اڳ ۾ اچو ها نه ته توهان سان انڪار نه ڪيون ها ۽ رهندي اسان کي مياري ڪري وجهندا. اها ڳالهه به تنهنجي صحيح آ. جيڪڏهن سوٽرارن کي ڪو موقعو مليو نه ته لانگ ورائڻ ۾ دير ئي نه ڪندا. انهي ڪري چوين ٿي ته هل انهن سان سڀاڻي ڳالهايون، جيڪڏهن رشتو وٺن ٿا ته پاڻ ۾ ڳنڍجي پونداسين، جيڪڏهن انڪار ڪيون ته پوء سڀاڻي اسان ۾ ڪا اميد نه رکندا. سوٽارن کي جيڪڏهن حياء ۽ شرم هوندو نه ته هو منهنجي عزت رکندا. ۽ سوچيندا ته سئوٽ کي جواب نه ڏيڻ گهرجي. مون کي به اها ئي اميد آهي ته خدا ڪندو هو اسان جي عزت رکندا. ننڍي لاڪون پادرن ۾ هئا، ڪهڙي عزت هن. اهو سر مٿان منهنجو هٿ هن جو اڄ تائين ڪنڌ کڻي پيا ٿا گهمندا وتن. سڀني کي خبر آ ته لالا يا وزير سان اوچايوسين ته سجاول خان اسان جو جهڻ ٻچو رلائي ڇڏيندو. هاڻي گهڻو نه سوچ، صبح جو سويري انهن جي گهر نڪري هلنداسين، جيئن هو سڀ گهر هجن. جيڪڏهن هڪ به ڪو ٻاهر هوندو نه ته هنن کي اسان کي ٽارڻ ۾ بهانو ملي ويندو. پر پهريان انهن ڏي نياپو ته ڪري ڇڏيو. جيڪڏهن اسان انهن ڏي نياپو ڪيوسين ته هو پاڻ ۾ صلاح ڪري وٺندا ۽ سڀ جواب هنن وٽ ٺهيل ٺوڪيل هوندا. ائين اوچتو هلنداسين ته جواب جو موقعو ئي ڪونه ملندن. اڙي ڙي، تون ته چورن وارا ور وڪڻ ڏيڻ سکين. چور جي زال آهيان، اهو هتي سکندس. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.